رجب شریف دا پہلا مہینہ ہئی۔ اور میرے عاشقانِ اطہر دے اندر نبی سئیں دا دین نور مبارک منتقل جو تھئے، اور میں اپݨے کمرے دے اندر ستی پئی ہمی۔ اور جناب دروازے دے وچوں میرے جناب لمبے دراز قد والا مرد داخل تھئے، نورانی چہرے والا، سفید داڑھی والا، لمبے قد والا، سفید لباس والا۔ اور میں ݙر ڳیا، میرے گھر اندر کوئی اڄ توڑیں داخل نہیں تھیا، اے کون جوان ہے؟ میں ݙر ڳیا، پچھݨ کیتے، بابا جی، تساں اندر کیوں آئے وے؟ بغیر اجازت کیوں آئے وے؟ اور میکوں لڳدے تساں اتھوں دے وی کائنی وے۔ کون جوان تھیندے وے؟ آپ فرمائے، بیٹی ݙرو نہ، میں عام جوان نہیں، تمام انساناں دے ابا آدم علیہ السلام، میں تہاکوں مبارک ݙیوݨ آیا، تمام نبیاں دے جناب امام دا نور تہاݙے شکم اطہر چ اے، میں ہیں واسطے جناب تہاکوں مبارکاں ݙیوݨ آیا۔ جگ نور نور عینی حضور، جگ نور نور عینی حضور، او دیکھ مکدے زمانے دے۔ اڄ ساکوں عزتاں ملے، وقار ملے، ساݙے پیکیاں کوں عزتاں ملے۔ خدا دی قسم ہے، ساݙے والدین کوں عزتاں ملن، نبی دے صدقے ملن۔ پہلے والدین دا کوئی قدر نہ ہئی، کوئی قیمت نہ ہئی۔ جیڑھے ٻڈھڑے تھی ونڄن ہا اور تھوڑے پیسے منڈی اچ ویچ آندے ہن، اور جناب ڄمدیاں دھیاں کوہ کریندے ہن، اور ہمسائے دی قدر دا پتہ کائنا ہئی، بھیݨ دا پتہ کائنا ہئی، ہمسائے دا پتہ کائنا ہوندا ہئی۔ لیکن ہمسائے کوں عزت ملی ہے، وقار ملے، بیٹی کوں عزتاں ملن، اماں کوں عزت ملی ہے، بابے کوں عزت ملی ہے، اور ساریاں کوں عزتاں ملن، میرے نبی دے صدقے ملن۔ آیا محمد تے نور آیا، آیا محمد تے نور آیا، شب رات آئی تے رمضان آیا۔ شب رات آئی تے رمضان آیا، آیا مدنی تے موسم بہار دی، اڄ آمد مدینے والے یار دی۔ درود ویلے، درود ویلے جو شادی سرکار دی، اڄ آمد مدینے والے یار دی۔ حوا تے مریم سئیں بݨدا آیا، حوا تے مریم سئیں بݨدا آیا، صلی اللہ دیاں ویلاں پایاں، صلی اللہ دیاں ویلاں پایاں، ݙٹھا آسیہ تے جندڑی پئی وار دی، اڄ آمد مدینے والے یار دی۔ درود ویلے، درود ویلے جو شادی ہے سرکار دی، اڄ آمد مدینے والے یار دی۔ بابا آدم علیہ السلام پہلے مہینے دے اندر مبارکبادیاں ݙیوݨ آئے۔ ول شیث علیہ السلام، ادریس علیہ السلام، نوح علیہ السلام، سیدنا ابراہیم علیہ السلام، سیدنا اسماعیل علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام، واری واری تمام نبی۔ اماں فرمیندن، سیدہ آمنہ پاک فرمیندن، مبارکاں ݙیوݨ آندے رہ ڳئے۔ جݙݨ ربیع الاول شریف دا مہینہ آئے، ہر نبی واری واری مبارکاں ݙیندا رہ ڳئے۔ 12 دی رات آئی ہے، صبح صادق دا ویلا تھئے، حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ کعبے پاک دے متولی ہن، کیونکہ نبی سئیں دے والد گرامی پہلے وصال فرما ڳئے ہن۔ اور جیڑھے ویلے 12 دی رات آئی ہے، ادھی رات کوں روزانہ حضور دے ݙاݙا سئیں حضرت عبد المطلب سئیں جناب کعبہ شریف میں تشریف گھن ویندے ہن۔ اور جناب کعبے دا طواف بھی فرمیندے ہن۔ کعبے دے متولی وی ہن، ݙیکھ بھال وی کریندے ہن۔ آپ فرمیندن، میں 12 دی رات کوں چلا ڳیا، صبح صادق دا ویلا جو تھئے، میں کعبے دا طواف کریندے کریندے کیا ݙیہدا پیاں، ݙیہدا پیاں کہ کعبے دے دیواراں جھک ویندن، ول سدھیاں تھی ویندن۔ جیڑھے ویلے ݙیہدا پیاں کعبے دے دیواراں کیوں جھکدیاں پن، سارا جہان جو روشن تھی ڳئے، وجہ کیا ہے؟ اور کعبے دے دیواراں جیڑھے ویلے زلزلہ آندے ڈھہ ویندن، ول مستری توں بغیر نہیں بݨدا۔ لیکن آپ فرمیندن، ہو سکدے میکوں نیند دا غلبہ آ ڳیا ہووے۔ آپ فرمیندن، میں اکھاں مسلیں، ول ہشیار تھیاں، ول کعبہ خوشیاں کھڑا بݨ ڳئے۔ سارا جہان روشن ہے۔ اور غیب کنوں آواز آئی ہے، عبدالمطلب گھبراؤ نہیں، اڄ تہاݙے گھر تہاݙا پوترا ڄمے، تمام نبیاں دا سردار تشریف گھن آئے۔ اڄ پورا جہان وی روشن تھی ڳئے اور پورا جہان خوشیاں منیندا پئے۔ اڄ کعبہ وی خوشیاں منیندا پئے۔ اڄ کعبے دا کعبہ آ ڳئے، ہیں واسطے پورا جہان خوشیاں منیندا پئے۔ جنت دیاں حوراں وی خوشیاں منیندیاں پن، اور جناب درخت وی خوشیاں منیندے پئے ہن، اور پرندے درندے جناب مبارکاں کھڑے ݙیندے ہن۔ کیا آہدے کھڑے ہن؟ آ گیا وہ نور والا جس کا سارا نور ہے، آج میلاد النبی ہے، کیا سہانا نور ہے۔ حضرت عبدالمطلب فرمیندن، کیا فرمیندن کہ جناب میں ݙیہدا پیاں سارا جہان روشن تھی ڳئے اور حکم تھئے تساں اپݨے گھر ونڄو۔ اور جیڑھے ویلے میں گھر دو چلیاں، پہاڑ خوشیاں منیندے پئے ہن، درود و سلام پئے پڑھدے ہن، جانور ہک ݙوجھے کوں مبارکاں پئے ݙیندے ہن۔ اور اماں فرمیندن، سیدہ طیبہ طاہرہ آمنہ پاک فرمیندن، جیڑھے ویلے نبی سئیں دنیا دے جلوہ گر پن، سجدے سر رکھ کے اپݨی امت کوں یاد فرمائے نے، اللہم اغفر لأمتی، اللہ رب ہب لی أمتی، یا اللہ میری امت دی بخشش بھی فرما، امت میرے حوالے فرما ݙے۔ اور اماں آمنہ فرمیندن، سارا جہان روشن ہے، میں اوں روشنی دے اندر شام دے محل وی ݙیہدی پئی ہامی، اور او جناب شام دے جناب علاقے دے اندر اٹھاں دے قطاراں وی ݙیہدی پئی ہامی۔ حضرت عبدالمطلب، آخری ڳالھ کر کے، کیونکہ ٹائم کافی تھی ڳئے، میرے نال سید وی ٻیٹھے اور ثنا خوان وی ٻیٹھے، عالم دین وی ٻیٹھے۔ میں چاہنا کہ سب دی حاضری لڳ ونڄے۔ اللہ پاک تہاکوں شاد و آباد رکھے۔ کہ نبی دا ذکر ہے، خدا دی قسم ہے، ساری زندگی کریندے کریندے مر ویسوں، اے ذکر جاری رہسی۔ بے شک۔ اور یقیناً کہ نماز دے وچ ہی نبی دا ذکر ہے، اذان دے وچ بھی نبی دا ذکر ہے۔ کوئی ایسا پارہ نہیں، کوئی ایسی سورت نہیں جس وچ نبی دا ذکر نہ ہووے۔ بے شک۔ کوئی ایسا عاشق رسول مسلمان بھی نہیں، بھاویں مرد ہووے تے بھاویں عورت ہووے، اوندے دل وچ نبی دی محبت نہ ہووے، نبی دا عشق نہ ہووے۔ ایں واسطے حضرت عبدالمطلب فرمیندے، میں گھر توں جو ڳیاں، جناب پہاڑ وی درود و سلام، درندے پرندے درود و سلام، مشرق والے مغرب والے جناب سلام ہی پیش کریندے پئے ہن، درود و سلام اور مبارک پئے ݙیندے ہن۔ جیڑھے ویلے میں اپݨے دروازے تے ڳیاں، روزانہ دروازہ کھول تے آنا ہامی، لیکن اڄ دروازہ بند ہے۔ وجہ کیا ہے؟ میں ایویں جناب اڳاں جو ٹریاں، دروازے کوں دھکا ݙیواں کھولاں، لیکن ہک نور دی تروال لٹک ڳئی ہے۔ غیب کنوں آواز آئی ہے، عبدالمطلب ذرا ٹھہر ونڄو، جنت دے وچوں حوراں آ کے درود و سلام پیاں پڑھدن، تہاݙے گھر دے اندر لنگھݨ دی جا وی کائنی۔ جگ نور نور، اے نی حضور، جگ نور نور، اے نی حضور، او جگمگ ڳئے زمانے دے۔ رنا ہا شیطان، کعبہ سیاہ، جدوں مئی آمنہ دا ویڑھا وسیا۔ کیتے نے طواف آ کے سارے نوریاں، او سئیں دے آستانے۔ قبول فرماوے۔